ሰበር እወናው ዛዕባ ብሕሰብ መግዛእቲ ሓደ ጉጅለ ተቆሪንካ ዘለካ ህዝቢ ትግራይ ሕዚ ተበራበር ኣይተገይታቸው ረዳ ጉጅለ ድሕረት ዝመሳብ ተኣኪቡ መሃሙእ ክወርደልካ ድግድጊት ዓጢቑ እዩ ዘሎ እዚ ጉጅለ ንዘመናት ዝተዋለለ ዓቕምታት ትግራዋይን ጠረጦስ ደርቢዩ ኣእዳው ህዝቢ ትግራይ ኮንክሪት ኣሲሩ ብዕሙቕ ጃህራን ፈኽራን ግመባዶ ፕሮፓጋንዳ ሸሚሙ ውግእ ናብ ሱዳን ዓዲሙ ንህዝቢ ናብ መጋርያ ክርኩዕ ክምህ ከይበለ ዝውርውር ዘሎ ሕስም እዩ በዋጋ ሸሓት ትንፋስ ዓዲ ሃገርን ክሰርዕ ተፈርጢሙ ዝሕሽከርን ክምእዘዝን ዘሎ ናይ ዝደብረ ጽንተት ጉጅለ ትግራይ ወላድ ምኻን ክገብር ዝህንደድ እዩ ዘሎ እቲ ጉጅለ እዚ ትማሊ ፌደራል ኮሮና ይመጻሎ ካብ ዝብል ጥቐር ፕሮፓጋንዳ ምድለዋትና ስለ ዝወዳእና ምስ መላፍንትና ኮይና ካብ ድኩኺት ኣዲስ ኣበባ ዕማምና ክንጅምር ኢና ኣብ ዝብል ጃህራት ነጢሩ ኣሎ ትምንዮ እሞ ይዝንግዕክን ከም ዝበሃል ዳ ኮይኑ እምበር እዚ ብትፈናቐልቲ ክንምለስ ኣጉል ሽፋን ዓመታት ዓዲ ዘደንቆረ ጉጅለ በዚ ሓንቲ መርድኡ ጥራይ ሕልም ለይቱን ቀቱን 4 ኪሎ ምዃኑ ተረጋጊጹ ኣሎ ይብል ይደግራሉ መሪሕነት ተረፍ መረፍ ህዝባውያን ሓርነት ትግራይ ሰብን ክዳዓስ መሓዙ ሰጢርና ዝብል ምዕፀውን መኽፈትን መደረ ዘይብትኽ ኣኽቤታቱ ገብር ይስማዕ ኣሎ እቲ ውግእ ካብ ደጎሉን ክባረር ተመሓዚዎ ዘሎ ጎራሕ ፈራሕ ሻዕብያ ናይ ዘመን እኒ እቲ 54 እቲ 55 ታንክታት ዕዲቑ ብእግሮም ዝጎቱ ኣረጋውያን ሓጉግ ዝብል ዘሎ በተኽ እዩ ሰራዊት ሻዕብያ ነቶም እዚ ኣብ ክብዲ ኢዶም እቲዎም ዘሽከርክሮም ዘሎ በዓል ምግቢ ሃይለን መዲድን ትማሊ ቃታ ምስሓብ ዘልመድናዮም ተሰኪምና አዲስ አበባ ዘእትናዮም ሰረ ዘዕጥቕናዮም ቆልዑ ነይሮም እናብሉ ዘሽካዕሎም ንሶም ዳይኮነን ሕዚ ብደም ትግራዋይ ገበኖም ክሓጽበሎም ትማሊ ናይ ዝቀተልዎ ወዲ ትግራይ ደም ኣብ ኢዶም ከረገአ ደም ወሲኹ ኣድሕና ክብሉ ኮቶ እንታይ መርገም ወሪድና ዶ ይዘብል مولادس يترفكن مشان يايبخن كم زبال يترفن حماتي سعيرو عدي كم حدر داقيد موسواتي عرم سبعة حتوتو كرمن أبسلطان بنكي نكيك سنح زخال على البرهان بجدا حكي انتخوينو نتوم استرفو دك أرم سبعان أرم 13 سنة عبنشان قول نخطأقو موقع عزيا كاب مغرق حالفو تأمل زهترو فوت فاتيلن مريحنة وحات كاب سقلان قبلان نامن رازا كاب حقف تنتقر لبيسان زعبي ومقبوعات هديتاتنا نامن زعدرار عرر زخون منامل دك تكراي كغرب فانون شنين دما أعداوهم كحاوسو بصحف كم استسمامعو يمدر كأنيو أبعزاق تموتو وردتنا تقراقر كا مستقلما تاريخ وصلاتن وعلي أفاس سميا مالت فاتسيما بمبال أبي ناي نعقات بدع بحري استقدح أيوك تمسلكم دبرجون صحتها معلتي أبن قدع تقرايز دربيتو حد مرقم يبل جيتا تشوردا قالك زي بزوح كبلس حزي حانتي من يجنسو كتاري لكم تكلادات أمي كحبر لكم بخلت شحن 14 سنة معراب نخنتك نميت كوماند بوست نكاب شو حلا في سرحي تقراي زنبرة ودن بيتي مبريهبو مسابقة أبت مجلسي واحد تيت كم زلو سقات يقمت ጥይት በመቅራብ ሐላፍነት ፖለቲካው መርሕነት በሐፈሻ ሐላፍነት ደብረጽ እንደማ በፍላይ ይነሩ ሽዑ ፈትለት ቀዳዲማ ስብእነቱ ብዝፈታተን ቃላት ፈሪሕኩም ዲኹም ክትብል ተዳህለት በወገኔ እቶም ወታደራት ስርሖም ከም ዝሰርሑ እታ ዝተረፈት ናይ ፖለቲካ መርሕነት ተራ ምዃና ከብር ፈቲነ ደስ አይብለሙን እሙት ህንዳድ ድንቁርና ካብ መስመር ምኽንያታውነት ካብ ዘውጾም ሰባት ተካል ኣይ ደብረጽዮን ነበረሞ ሕቶ ቀጸለ እቲ ሕቶ ሽዑ ሎጂስቲክ ንዝነበረ ናይተ ወይ ዓለም ሰገድ ሃደራ ነይሩ ክንደይ ጥይት ኣሎ ኢሉ 11 ሚልዮን ዝኸውን እዩ በለ ናይ ድሽካ ግን ውሕድ እዩ ክብል መለሰ ክንደይ ሓይሊ ጸላእ ኣለና ኢሉ ወሰኸ ተወልደ እምበብ ፋኖ መከላከያ ሻዕብያ ሓዊስካ ኣስታት 1.1 ሚልዮን ይኸውን በለ እቲ ሰራዊት ታርጌት ናይ ሙቃዕ ውጽኢቱ ንገረኒ በለ ኣከታቲሉ ንታደሰ 60-70% ይወቅዒሉ መለሰሉ ወዲ ወረደ ስለዚ ኢሉ ደብረጽዮን ኩሉ ዝመጸጸላኢ ወዲና 30% ጥይት ክተርፈና ይኽእል ኢሉ ሽዑ ኣነ ጸላኢ ተሪሉ መጽኡ በብሓረድና ክንርሽኖ ኢለ ሓቲተዮ ኣካይዱ ስለ ዘሰንበደኒ ወዲ ወረደ ሽዑ ግደፎንዶ ዓጀውጀው ይበል ኢሉ ድሕሪ እቲ ኣኺባ ክልቲኦም ንዓይ ኣብ ቅድሚ ሰራዊት ብመርባሽ ንሶም ልቢ ክስምዖም ክንዕቁናን ኣተባቢዕኻዮም ኢሎም ነቒፎምን እምበኣርከስ እዚኦም እዮም እቶም ብኣሽሓት ኪሎሜትሮ ዘጋሕጠጠ ውግእ ወሊዖም ክስዕሩ ዝሓልሙ ዘለዉ ናይ ቀደም ገዲፈ ደብረጽዮን ዝሓለፈ ቅነ ዝገብሮ ክነግረኩም ንሱ ናይ መወዳእታ ትእዛዝ ኢሳያስ ክሰምዕን ክልምንን ኤርትራ ኺዱ ነይሩ ውግእ ጀምር እንቴልካ ናይ ነብስ ወከፍ ብረት 4 ሎድ ጽዕነት ናይ ጥይት ሃበኒ ይብሎ ምኽሪ እንዳ ውዳበ ሰሚዑ ማለት እዩ መሳርሕቲ ኢሳያስ ሃብዎ ሓፂር መልሲ በቲ ዘለካ ጀምር
كسعبلك تبل نتلمت إساياس ندون قرنان سسع سلطان دبرت انتتن كرويو مناسي تقراي كودو عقب ديكونن من تعد إساياس تقراي عودو كينات كتكون حزبنا كبرس عقب ديكونن صمدو مالت إرتران حادقاتات كابدو نقول رحيقو تبارلو البرهان دما بدم تقارو بسبار ومبروز أنحلو تقراي بحاوي نانخاخسو بموسو كيساتات إيو أب عدي يخون أبداقم تخيطو أبي مالت أبي وديقوز تارنيا أم حدارن قون جنباو بلتنيا زهن عندرلو مقوح إيو صمدو مالت تقراي تعاتيقا توتسعا سب زي سعارو مساعات عالم وريدوا إلو أبقو الناس بتقراي نخسلف قبلبو زهن فز زنبرا قبار سنة عالم بسن كبت صمدو اللبو تدفينو زوم دعا بعالم صوعت حسام انديوم إلو زرقي حوز نبرا إدو نخكاب زقبر مساري لفنتيو اتي نبركو كلو أبو اشتخا غيركا سلامينا ندلي إلكا متشرحي نيرو حزي بقول 4 كيلو كنا أتو يبهاللو سلوزي زي تحتاتنا تكيت أبقو سماي دقيفو زحاد الجلة مستمالي قتلو كود كاموس يستخغل فدمان يتلاقي تلافينو بمليون قصور دق خابل عزوغو سعزلو تلاقي سناي ينبر أينات كان حزب تقراي سلوزي قابن قرع خادر بيوم قابوم ز فوكس يلن زم سبات تقراي عاوي زي بلا غرغرا نولدي تقراي دما طوارن كبارن زي بلا مأمنا كي ترفوا يوم سفرح زلهم تمحاتينكا يخون تمهايلكا لزمت سلوتي كي تصبيو ازوم قبرأكات زاقللو قزا حزيو حزبنادو يتفاق ويس قبرأكات يتفو ايو زنيو ازحتو سلازي نسخاتهم تيزو مسلوكم نقرخا انتايو بزي حزي نتقراي امتي زلو كبيد زبال ناي وقع مالتيو حاسيو مزلو اتي زتارفات يدحار إساياس أفور كسعبالهم حازقن بتن وحيدات دما اتي توق كجمرو ايو اتي تواهيوم زل حبريتها سلازي اب تقرايان طراليو زلو خوينا دما باقو كترفن نابتي زنبرو سلام كملس دما اتقيتاچو وردا لوم ليتي بزهابو حبريتا دما قليصو ملو امبار نلومي حزاب مصانا بزعبا مبري ጌታቸው ረዳ ይነሩ ስለዚህ ተከታተሉም ኻ ካሉ ቢና ምስኪን ነዚ ኻላይ ቻናል ነኻስ ላይክ ሰብስክራይብ በመግባር ቤተሰብ